بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتهم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد اللهم توكلني دولة الإمام السيد الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيما توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا يعز من عاديت تبارك ربنا وتعاليت صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم
رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما یا رب الکریم ہم سب یہاں پہ تیرے سامنے ہاتھ پھیلائے بیٹھے ہیں یا رب الکریم میلاد شریف کی محفل ہے یا رب الکریم جتنی برکتوں کا حصول یا رب الکریم ہمیں دین و دنیا کے اندر کامیاب کرے ہم ان سب کا سوال کرتے ہیں یا رب الکریم ہمیں نصیب کرے آمین یا رب الکریم ہمیں ہماری اولادوں کو ہماری آنے والی نسلوں کو تا قیامت یا رب الکریم جتنی بھی یا رب الکریم تیری مدد کی ضرورت ہے ہم التجا کرتے ہیں ہمیں اس مدد کیا یا رب الکریم ہمیں اس مدد کو پہنچا دے یا رب الکریم اس مدد کو ہمارے لیے مقدر کر دے یا رب الکریم تیرے سامنے ہاتھ پھیلائے بیٹھے ہیں یا رب الکریم دین و دنیا کی جتنی کامیابیاں ہیں ان کا سوال کرتے ہیں یا رب الکریم ہمیں نصیب فرمائے یا رب الکریم دین و دنیا کی جتنی مشکلات ہیں پریشانیاں ہیں بیماریاں ہیں یا رب الکریم ان سے یا رب الکریم تیری حفاظت میں آنے کے لیے دعا کرتے ہیں ہماری دعاؤں کو قبول فرما یا رب الکریم ہم میں سے کوئی بھی روحانی یا جسمانی طور پر بیمار ہے یا رب الکریم شفا طلب کرتے ہیں ہم سب کو ان تمام روحانی اور جسمانی بیماریوں سے شفا کاملہ نصیب فرما یا رب الکریم جتنی بھی ہماری نیک حاجات ہیں یا رب الکریم ان کو پورا فرما یا رب الکریم ہمارے جتنے بھی عزیز و اقارب دوست احباب والدین اس دنیا سے رخصت ہو چکے ہیں سب کی بخشش ہو سب کو جنت الفردوس میں اعلیٰ مقام نصیب ہو یا رب الکریم جتنے بھی ہم حیات ہیں ہماری اولادیں یا رب الکریم تا قیامت ہم سب کے ایمان کی حفاظت کرو یا رب الکریم جب ہمارا وقت اس دنیا سے جانے کا ہے تو ہم سب کو مرتے وقت کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ نصیب فرما یا رب الکریم تیرے سامنے ہاتھ ملائے بیٹھے ہیں جو مانگ سکے وہ بھی عطا فرما جو نہ مانگ سکے وہ بھی عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وازواجہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم